بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين. عباد الله، أمرنا الله سبحانه وتعالى بالدعاء ووعدنا بالاستجابة، فنحن لا نساوي شيئا بدون الخالق تعالى. Adorateur d'Allah, Allah nous a ordonné de l'invoquer et nous a promis la réponse. Nous ne sommes rien sans Allah. حاجتنا إلى الله أهم من الطعام والشراب والهواء الذي نستنشقه. Notre besoin d'Allah est plus important que la nourriture, que la boisson, ou même que l'air que nous respirons. ولهذا علينا بالدعاء الخالص. وادعوه مخلصين له الدين. Nous devons l'invoquer avec sincérité. Allah subhanahu wa ta'ala nous dit, selon la traduction rapprochée, et invoquez-le sincère dans votre culte. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به. واعف عنا واغفر لنا وارحمنا. أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. ربنا آمنا فاغفر لنا وارحمنا وأنت خير الراحمين. ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا لا تجعلنا فتنة للذين كفروا واغفر لنا ربنا إنك أنت العزيز الحكيم. ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. Seigneur, accepte ceci de notre part, car c'est toi l'audient, l'omniscient. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. Seigneur, accorde-nous belle part ici-bas et belle part aussi dans l'au-delà, et protège-nous du châtiment du feu. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به.
واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. Seigneur, ne nous châtie pas s'il nous arrive d'oublier ou de commettre une erreur. Seigneur, ne nous charge pas d'un fardeau lourd comme tu as chargé ceux qui vécurent avant nous. Seigneur, ne nous impose pas ce que nous ne pouvons supporter. Efface nos fautes, pardonne-nous et fais-nous miséricorde. Tu es notre maître. Accorde-nous donc la victoire sur les peuples infidèles. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. Seigneur, ne laisse pas dévier nos cœurs après que tu nous aies guidés et accorde-nous ta miséricorde. C'est toi certes le grand donateur. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. Ô notre Seigneur, nous avons la foi. Pardonne-nous donc nos péchés et protège-nous du châtiment de feu. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. Ô notre Seigneur, nous avons la foi, pardonne-nous donc nos péchés et protège-nous du châtiment de feu. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. Ô notre Seigneur, nous avons fait du tort à nous-mêmes. Et si tu ne nous pardonnes pas et ne nous fais pas miséricorde, nous serons très certainement du nombre des perdants. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. Ô notre Seigneur, donne-nous de ta part une miséricorde et assure-nous la droiture dans tout ce qui nous concerne. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. Pas de divinité à part toi, pureté à toi. J'ai été vraiment du nombre des injustes. ربنا آمنا فاغفر لنا وارحمنا وأنت خير الراحمين. Seigneur, nous croyons, pardonne-nous donc et fais-nous miséricorde, car tu es le meilleur des miséricordieux. ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما. ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما. Seigneur, écarte de nous le châtiment de l'enfer, car son châtiment est permanent. Quel mauvais gîte et lieu de séjour. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. Seigneur, donne-nous en nos épouses et nos descendants la joie des yeux et fais de nous un guide pour les pieux. ربنا لا تجعلنا فتنة للذين كفروا واغفر لنا ربنا إنك أنت العزيز الحكيم. Seigneur, ne fais pas de nous un sujet de tentation pour ceux qui ont mécru et pardonne-nous, Seigneur, car c'est toi le puissant et le sage. ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. Seigneur, parfais-nous notre lumière et pardonne-nous, car tu es omnipotent. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. Seigneur, c'est en toi que nous mettons notre confiance
et à toi que nous revenons repentants, et vers toi est le devenir. Walhamdulillahi Rabbil Alamin, wassalatu wassalamu ala ashrafil mursalin. اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك.